سلام تعنا هبلنا زخبركم تخاتلتي مدوات ريفويس يوتيوب channel كمي تنحو نلومي بزعبا هلو كنزات هاقرنان أبزو باغن أفريقيا زرايو زلو حد يجتمع بالتاتن درسس حتى المدب حيزنا نباخم قريبنا لنا كمدروك سافتا مدبنا مسانا خطنحن كتكاتو لنان بخبري نعدم أبزي قرب عمتات إرترا أب مدى دبلوماسي قزفتي زبهلو عوتات مس مركبهم تتعاحزو لالواي لوخ منكس إرترا ناب استفلاليا ناي قربان رحوقن هاقرات زمدناهات ناي محداسن ناي مجمارن مسرح ككاد ترايو كموزيتو سعود عرب، قبطي، سودان، تشاينا، روسيا، طليان، دوب أفريكان كاروتن مبتح لالواي قجل لوخ إرترا زعدمان نغلتاو زمدنا باب زرحوا هاقراتين نس منقس أمريكاون دحان زمسل ركبات تجميرو مبارو زملاختو حبريتات اللو أبز عدما نزوحزي منقس كندا كتنبرو زوستاني مسل يرزان كندان نزحلفة عسرتات عمتات طبق زبهال زمدنا أجنحنن ولو كاب مقدي قونسلن إمباسن أمونغو خلتين هاقرات زمدنا زنبريقون ديروغن كم تزدل كوغلبتن كسسنن أيكالن صنيحو أبزي وانغن منقس كندا مس إرترا زلو زمدنا نممحياش أمباسادرو ناب إرترا لإخو كم دلو تحبيرو إذا قزيف سقومتي أمونغو خلتيو منقسات دلو ركبات كحيلون بحبار ناي مسرح مقدي كتسرر كم زخل كاب حجي تقميتلو أبزا حلفة عمتات نيلسون استبهالي أب كوعتان عدنا نورك يتوافيروز نبري كنداو كامباني أب إرترا عبيت سرح مسرحو تتعايزون ملاخ نايت أمباسادر إرترا مس كندا زهلو ركبات كحدسو خم زخل مهورات يردو بحفظ شؤون كندا نبزحات إرتراوان من بريد كوينا زل هاجر مسموخنا بزعبا أبت هاجر زنبر زلو حزبي كأتهاوز خنا ركبات مكبر زحاشة محبراو أغلوت نمودد كمون نبار كندا مس هاجرو زلو زندان مقلبات تقام كم زخون بروح كوين لا ممزاز نادي حدش أمباسادر نقطة بإرترا ندبلوماسي كلتو هاجرات محبراو ركبات حزبن كالين أو انتاوت الواكم زهلوو مجلساتي تقصو نبتخل أي زينا مسن سكر أبزم عالتات أب إثيوبيا لعل كبرن زنان زلوو دمتاوي تيدروس كاساهون تيدي أفرو أزارب رستكوين مهلاوي زحبر أب إثيوبيا منقسات مسفلتات سبات زلوو تمرت أب تبو معلا كوعلو زرر كواتخونا كاب قرباك زين دحرقن أم مرقتي استفليا كايدا زر إسنة تباوي هابتام ويفلوت سب أب علام إتاو تجميرو يزركب أزي ولاكوا أب بزحات هاقرات زوتور تخونا زبزحقن بمستيرنبر بخمزي منقس إثيوبيا زخدو زلا كايدا زقبرو يكونان أب أمريكا بزحلف وان استفتما قتلت تشارلي كيرك دبلوماسي فريدوم أوف سبيتش زبال أب بايت خسرح كم زيكل مسكر زخونة فتسام منبارو بزحات يتغسيهم أب أفريقا هم تماسالي منقسات يخونو عطوقات حيلتات نستفل عليو بابليك فيجرات كونسولي الرايام أب هزبي كندتيز فرح تلوا كم تزخل استبهالي بوليتيكانيا مرحا هيمانوت سنة تباوي نايقن زبال تقا فلوتن هو بنسب ببوليتيكان حيلتات أب عين مساتوي إذا بإثيوبياون مسكينات كل تجري بستحز تراين تفتيمونيو كنات تجري أب وانو أب إثيوبيا كبيت زهنا من وات زفتر كونات بنبارو بزحات كجمجملو زخ على مدرغين يروخ بالكال أب تسعات أب جون منجسي أب جون سراويت دوزي بلا كم كدع كم كحدي توسيلو نسلام زمرك كله أميدا قريبو يغريتك حتى استجبرلو أجات أمونيريو بفلاي قبل لسنة تبوان زنا ترى متماتين كسب ليتلومي دوكبل كم زي كالي جنجر أبز عدما تازوهالت كاميرا زيرا ناب تيدي أفرو متى مهلاوا مجساتي قلعو تيدي أفرو ألبوم ملو إشارح كمزلو أبز غنياتون كزرقحا مدلاوات يكايد كمزلو زبطحو بالتقنا نتم زرقحا أبليكيشن مس تيدي أفرو زنبرو وعلك سرز كوهاب تحاسيبوز نبرا قايزتاو مقلتون كإقاد مقبارو نوزحات أرمي مزلو قدايو እቲ ምክንያት ብዙሓት ከብርህዎን ከለዉ ስርዓት ብልጽግና ነቴዲ ኣፍሮ ብቅኔ ወይ ብሕቡእ ግጥምታቱ ህዝቢ ከየላዕል ወይ ዝተኸወለ መልእኽቲ ከይሕልፍ ስለዝሰገ ይብሉ ብዙሓት ደገፍቲ መንግስቲ እውን እቲ ኣልቡም ቅድሚ ምፍናዉ ከፋኽስዎ ጀሚሮም ምህላዎም ክረአ ኪኢሉ ኣሎ እቲ ሎሚ ወፂኡ ዘሎ መረዳእታ ግን ቴዲ ኣፍሮ ኣብቲ ሕጊ የማስከበር ዘመቻ ዝተባህለ ኩናት ትግራይ ድጋፍ ዘይምሃቡ ንህዝቢ ዝቕስቅስ ሙዚቃዊ ስራሕ ንሰራዊት ሓይል ዜማታት ዘይመስርሑ ነዚ ድሒሩ ዝመጽኦ ዘሎ ሳዕቤናት ከም ዘቃልዑ ዘረድዩ ብንጹር ንምዝራብ ቴዲ ኣፍሮ ኣብቲ ናይ ህልውና ዘመቻ ቅስቀሳ ወይ ጎስጓስ ከካይድ ተሓቲቱ ፈቃደኛ ስለዘይኮነ ዝብል ጨብጻብ ኣብ ምውጻእ ዝርከብ እዚ ጫፍ ምውዳቕ ወይ ኣብ ምንቕናቕ ዘሎ መንግስቲ ንደረፍቲ ከይተረፈ ብኸምዚ ከሰራት እምራእዩ እሞ ድማ ነቲ ብኢትዮጵያውያን ከም ንጉስ ጥበብ ዝረአ ሰብ ምዃኑ ቁጥዐ ኣላዒሉ ብዙሓት እውን ነቲ 4 ዓመት ዝተደኽመሉ ኣልቡም ኣብ ናቱ ዩቲዩብ ገጽ
ብናጻ ከዝርግሖም ውሳኑ ማዕረኽ እንደይ ወዲ ህዝቢ ምዃኑ ብምብራህ ሰባት ከተባብዕዎ ኣተሓሲቦም ኣለዉ ኣብዚ ክልተ መዓልታት ዝርጋሕ ደርፍታት ስነ-ጥበባዊ ኣብ ቤተ መንግስቲ እንታይ ዓይነት ነውፂ ክፈጥር እዩ ንግዜ ዝግደፍ እዩ እቲ ዘሕዝን ግን እዚ ስነ-ጥበባዊ ኣብ ግዜ ኢህኣዴግ እውን ተመሳሳሊ ብዙሕ መከራ ምዝጋብ እዩ 17 መርፌ ዝብል ደርፊ ድሕሪ ምዝርግሑ ይኹን ካልእ ኣብ ቤት ማሕቡስ ዝተወሰነ እዋን ተዳጊኑ ምንባሩ መዛግብቲ ታሪክ ይሕብሩ ናይቲ ግዜ መንግስቲ ኢትዮጵያ ዝመርሕ ዝነበረ ህወሓት ኣብ ልዕሊ ስነ-ጥበባውያን ተመሳሳሊ ስጉም ተወሲዱ ከበቅዕ ዘትረፎ ነገር ህዝቢ ክልዓልን ጽልኢ ክሕድርን ጥራዩ ነዚ ስነ-ጥበባዊ ዘይናቱ ስም ብምሃብ ከጸልምዎ ፈቲኖም ግን ካብ ልቢ ህዝቢ ንምውፁ ይተኻለን ስርዓት ብልጽግና ዝደግሞ ዘሎ ንሱ ምዃኑ ድማ እቶም ትማሊ ዕልሎም ዝተቐበልዎ ተንበርኪኾም ሰዓምዎ ከም በዓል ፖለቲከኛን ተንታነን ታማኝ በየነውን ሕርቃኖም ክገልጹ ጀሚሮም ኣለዉ እዚ ስነ-ጥበባዊ ልዕሊ ነታ ሃገር ክመርሕ ኣብ 2018 ዝተመዘ ዶክተር አብይ ማለት ናይ ሽዑ ዶክተር አብይ ኣብ ህዝቢ ኢትዮጵያ ቦታ ዝሓዘ እዩ ብናብራ ብብሔር ብኹናት ብግጭት ብብዙሕ ነገር እቲ ህዝቢ ተፈቲኑ እንድዩ በዚ ስነ-ጥበባዊ ክመጽዎ ከሎ ግን ዝኽእሉ ይመስልኒ ዝቕጽል ምዕባልታት ብዝግታ ምዕዛብ ከድልዩ ምርጫ 97 በኢትዮጵያ ውስጥ የተጀመረው የነጻነት መነሳሳት ስሜት የቴዲን ቀልብ ሳቡ ይህንን የለውጥ ንፋስ ተጠቅሞ በአእምሮ ውስጥ የሚመላለሰውን የኢትዮጵያ የዘመናት ችግርና መፍትሄውን ለማቅረብ ወሰነ ህፃን ወጣት ሽማግሌ ቴሌቪዥን ራዲዮ ጋዜጣ ሁሉም በለውጥ ማዕበል ውስጥ ገባ ይሄኔ ነው የቴዲ ያስተሰረያል አልበም ለህዝብ የቀረበው በቀናት ውስጥ ከዳር ዳር ተሰማ የህዝብ መዝሙር እስኪመስል ድረስ ሁሉም ማንጎራጎር ጀመረ በተለይም ወቅታዊ የሀገሪቱ ሁኔታና የቴዲ እስኪ ተዋደዱ ይያዝ እጃችሁ የሚለው መልእክት የሁሉንም ሰው ልብ ነካው በሄደበት ቦታ ሁሉ አዳራሽ መሙላትና ካቅም በላይ ሲሆን ፖሊስ መጥራት የተለመደ ይሆነ መጣ የሁሉ ሲሆን ግን ያስተሰረያ በመንግስትና በመንግስት ደጋፊዎች አልተወደደም እንዲያውም በመንግስት መገናኛ ማለትም በሬዲዮና ቴሌቪዥን የቴዲ ስራዎች እንዳይተላለፉ ታገዱ to survive to rule Ethiopia and that includes newspapers that don't support the government being closed down text messaging being blocked even pop music has been targeted This song by Teddy Afro, the Robbie Williams of Ethiopia, has been banned from government airwaves. His lyrics accuse the government of failing to bring any changes to Ethiopia. There comes a point where our patience as an international community is running out. We would like to see tomorrow the media opened up, tomorrow the political detainees released, tomorrow the prisoners who've been taken without charge released tomorrow, the families and legal counsel given access. This is for us normal. The international community has now warned that they are considering suspending aid if their concerns are not addressed. This does not seem to disturb the Prime Minister. I believe we deserve the assistance from our friends, but if our friends feel otherwise, I respect their decision. After all, it's their money.